رو کے آہدا کھڑے، نانا، اماں بیمار ہے۔ بابا جی کوئی جواب نہیں آیا۔ آہدے نانا، میں تیݙا اوہو ٻچڑا جیکوں عید آلے ݙینہہ مونڈھیاں تے چیندا۔ آہدے نانا، سواری منگݨ آیا، پوشاک منگݨ آیا، نانا منگݨ نہ آیا، میݙی ماں بیمار۔ کیا درد ہے مجلس پاک دی یار۔ ایویں حق بݨدا ہا پہلی دی مجلس دا، بھلا ہووے۔ بابا جی کوئی جواب نہیں آیا۔ میری توڑ تک نگاہ ہے، روندے تاں سارے عزادار پئے ہو۔ ہک صدر تے پردہ نہ پاواں، متاں میری سیݨ ناراض تھیوے۔ جے ہائے بلند کرے نانے دی قبر نوں ڳل لا کے آہدے، قبر دے ٻاہر آ، میݙی ماں بیمار کوئی نہیں، ساݙی ماں کوں ٻہوں مار۔ آہدے قبر دے ٻاہر آ، میݙی ماں دا پاسا زخمی۔ آہدے قبر دے ٻاہر آ، میݙی ماں دا بازو ٹٹ ڳئے۔ حوصلہ بابا، حوصلہ بابا، حوصلہ جوانی ہو، حوصلہ بھیݨاں نصیب ہووے۔ بابا جی کوئی جواب نہیں آیا۔ میں پہلے آکھے میری ذاکری دیاں چار سطراں اوکھیاں ہن، ترائے تہاکوں ڳالھیں سݨین، ہک ویݨ ہی سݨین۔ ہک دفعہ میݙے نال پورا پنڈال ٻولے، جتھاں جتھاں ٻیٹھے ہو، کتنے دفعہ سݙے نبی نہیں ٻولا ویرݨ۔ نانا اماں بیمار، ہک۔ نانا میں تیݙا چھوٹا پتر ہاں، ݙو۔ نانا ساݙی ماں کوں ٻہوں مارے نے، ترائے۔ ترائے دفعہ سݙے نبی نہیں ٻولا۔ ہݨ بہندا بہندا حسین نانے دی قبر دے نال ٻہہ تے سڄا ہتھ نانے دی قبر تے رکھ کے آہدے، ٹھیک ہے نانا، جیندا وطن ہووے او ماݨ کریندے۔ نانا وطن دا ماݨ کیتا ای، میں وطن چھوڑݨا ہے، قاتل خنجر کراوݨا ہے، میݙی دھی منتاں کرݨی ہے۔ نانا توں سݙیندا رہسیں، میں جواب نہ ݙیساں۔ اوں ویلے نبی دی قبر آلی آہدے، ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی۔ آ ڳئی ماتم دی صدا۔ حوصلہ بابا، حوصلہ بابا، کنٹرول کریسیں اپݨے۔ حوصلہ جوانی ہو، حوصلہ بھیݨاں نصیب ہووے۔ جی بابا نوکراں، زندگی دا پتہ کوئی نہیں، آہدے ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی ہے۔ بابا جیڑھے ٻچے ویݨ کر کے روندے پئن، میں سید ہاں، سیداں دی نگری ہے۔ 2 محرم دی رات ہے، میں جھولی چا کے دعا پیا منگاں۔ سیداں دا دعا منگی کرو، شالا چھوٹی عمر یتیم کوئی نہ تھیوے، شالا کہیں دی ماں نہ مرے۔ اگر محلے دے موڑ اچ ٻچے کھیݙدے کھڑے ہوون، انہاں کوں محلے دا ٻچہ اطلاع ݙیوے، تساں کھیݙ اچ مصروف ہو، گھر ول ونڄو، تہاݙی ماں مر ڳئی ہے۔ انہاں ٻچاں کوں کھیݙ یاد نہیں رہندی، تے جنہاں کوں آقا محمد آئی ہے، حسین دا عمامہ کھل کے ڳل اچ آیا ہویا، ہتھ ودھا کے آہدا اے، اماں میکوں کیندے سہارے چھوڑی ویندی ہے؟ او اماں ڄاݨدی ہے، تیݙے بغیر میکوں نندر نہیں۔ کوئی ایسا ہتھ نہ ہووے، بھلا ہووے۔ حوصلہ بابا، حوصلہ بابا، حوصلہ بابا۔ تیری دھرتی اشارے دی قدر کریندی ہے۔ بابا جی میں رکا تاں، میں ہک سوہݨا کر کے تئیں ویݨ سݨیناں۔ ݙوہیں شہزادے دوڑدے ہن۔ اے گھر دا دروازہ بند ہے۔ اڳے حسن ہے، پچھوں حسین ہے۔ پہلے تاں لحظہ دروازے دو ݙیہدے رہن، حسن دے ہتھ سینے تے، حسین دے ہتھ سر تے۔ پہلے دروازے دو ݙیہدے رہن، جݙاں دروازہ نہیں کھلا، حسین ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدے، اماں، دروازہ کھول۔ جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی۔ میرن جناب فضہ دروازہ کھولے، ہتھ ودھا کے آہدے، بسم اللہ، اندر لنگھ آ۔ مجلس ہے یا بین الحرمین ہے؟ آہدے میرا لال، اے میں نہیں آکھا، تیݙی ماں منع کر ڳئی۔ جتنے تک حسین کھاݨا نہ کھاوے، میݙے میت تے رووݨ نہ ݙیوے۔ اچھا، میں منع کر ڳئی ہئی تاں دور دا رو سڳدا سیدزادہ، دعا کرو میں اوکھے سطراں تے پہنچاں۔ غسل ملدا رہے، حسین دور روندا ریہے۔ کفن ملے، حسین دور روندا ریہے۔ جنازہ تیار تھیا، علی ہکل ماری، میݙا سوہݨا ٻچڑا، آ ماں دا آخری منہ ݙیکھ۔ آہدے بابا فخر مریم ہے، میں فخر عیسیٰ۔ مریم سݙا ہا تے عیسیٰ ڳیا، اماں سݙیسی تاں ویساں۔ علی آہدے میݙا سوہݨا ٻچڑا، جڳاوݨ تیݙا وی حق بݨدے۔ او جوانو، حسین ایویں آئے جیویں جھنگ آلے پاسے پاݨی آندے۔ آہدے اماں میں حسن دا ویر ہاں، کوئی جواب نہیں آیا۔ آہدے اماں میں عالیہ دا ویر ہاں، کوئی جواب نہیں آیا۔ آہدے اماں ٻول نہ ٻول، تیݙی مرضی دی ڳالھ ہے۔ میݙو ݙیکھ، میں کربلا دا غریب ہاں، کربلا دا غریب دا نام ہے، بند کفن دے دڑبل۔ بی بی آہدے یا میݙا غریب۔ حوصلہ کنٹرول کریسو بابا، کنٹرول کریسو اپݨے تے بھلا ہووی۔ میں تیݙے مزاج توں واقف ہاں، تھوڑا مائیک دا آواز کھول۔ میں تیݙے مزاج توں واقف ہاں۔ بابا جی جیڑھے ماتمی ویݨ سݨنا چاہندن، اگر اجازت ہووے تاں ویݨ کرینا۔ ویݨ کرݨ توں پہلے بھاویں کھڑے ہو، بھاویں ٻیٹھے ہو، اڄ پہلی مجلس ہئی، اعلان تھئے، امام بارگاہ اچ بابا جی جاہ نہیں۔ میں سیداں ہتھ ٻنھ کے ہک سوال کرینا، اڄ اتنے رووݨ آلے ہو، میکوں ݙساؤ، جݙاں محمد دی دھی دنیا توں ٹری ہئی، چوکھے رشتہ دار ہن محمد دی دھی دے، جیندے ہتھ آزاد ہن، ماتم کر چھوڑے۔ بابا جی جنازہ تیار تھئے، علی ہک ویݨ کیتے، ویݨ سݨی ونڄاں۔ رو کے آہدا کھڑے منہ ݙیکھ گھنو ہݨ امڑی دا، بند کفن دے آپ کھلیندا ہاں، کیوں پاسے توں نئی ہتھ چیندی۔ ساری، حوصلہ بابا، حوصلہ بابا، جیڑھا مومن اڄݨ تک رو نہیں سڳا، جیڑھا مومن ہتھ رکھ ݙے تے ماتم کر نہیں سڳا، جیڑھا مومن اکھ رکھ ݙے تے اڄݨ تک بسی کوئی نہیں آ۔ بابا جی سامݨے محمد دی دھی دا جنازہ وی روݨا۔ علی بادشاہ کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے۔ آہدے ہر کوئی آئے، میݙی عالیہ دھی کیوں نہیں آئی؟ حسین پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، او لاش تے آوݨا چاہندی ہے، پر توں ٻہوں شرما۔ او کھولݨے وال ہن میت دے، آگا حوصلہ۔ آ میری سیݨ انہاں عزاداراں کوں روندا ݙیکھ۔ آ میری سیݨ عزاداراں کوں ماتم کریندا ݙیکھ۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو، کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ ماشاءاللہ پورا پنڈال حلقے دا ماتمی ہے۔ تیکوں حسین دی ماں دے ݙکھاں دا واسطہ ہے، تیکوں اکبر دی جوانی دا واسطہ ہے، تیکوں قاسم دے ݙکھڑاں دا واسطہ ہے، تیکوں عباس دے بازواں دا واسطہ ہے۔ ہݨ رووݨ نہ آوے تاں ماتم ایویں کریں جیویں حلقے اچ کھڑ کے کریندے ہو۔ بابا جی زید وانگ بزدل دی قسم ہے، میکوں منبر دی قسم ہے۔ علی بادشاہ آندا ہے، دروازے تے آیا، دروازے تے کیا ݙٹھس، جناب سلیمان ہے۔ اماں، اماں کھل کے ڳل چائے ہویا۔ آہدے سلیمان، تیݙے ویݨاں توں پتہ لڳدے جو تیکوں کوئی وکھرا درد ہے۔ آہدے ہاں مولا، میں ڳلی دے موڑ اچ گزردا پیا، کجھ بندے کٹھے تھئے کھڑے ہن۔ میݙو ݙیکھ کے آہدن علی ݙو پیا ویندے آ، علی کوں ساݙے طرفوں پیغام چا ݙیوݨے آ۔ علی آہدے کیڑھا پیغام ݙتے نے آ؟ سلیمان منہ تے ماتم کر کے آہدے میکوں آہدن، او باجی آکھاں حسن دے بابے کوں، اساں کیویں قرض اتاریا ہے، او تیں ماریا ہا ساݙے مرداں کوں، اساں ماں حسنین کوں ماریا۔ او باجی آکھاں حسن دے۔ حوصلہ، زندگی دا پتہ کوئی نہیں، زندگی دا پتہ کوئی نہیں، اللہ واسطے زندگی دا پتہ کوئی نہیں۔ سیدزادہ، اے قبر حسین تے میرا ہتھ ہے، ویݨ چھوڑی ویندم، جنہاں ڳلیاں کھڑ کے رووݨے، جنہاں بازاراں کھڑ کے علی دا جنازہ تیار تھئے، پہلا پاوا علی بادشاہ چائے، ݙوجھا پاوا جناب سلیمان چوائے، تریجھا پاوا فضہ چوائے، چوتھا پاوا حسن تے حسین ہتھاں تے چائی آندن۔ تریجھی ڳلی دا موڑ مڑے تے بلے ٻچی دے رووݨ دی آواز آئی ہے۔ علی دا ماما کھل کے گھر اچ آیا تے رو رو کے آہدا کھڑے، او سلیمان جنازہ رکھ چھوڑو، میری غیرت ٻاہر آ ڳئی۔ او جیڑھی ویہڑے وچ نہیں ٹر سڳدی، کیویں وچ بازار دے۔ وت ݙیو، سر دا پرسہ ݙیو، جے کھڑ وی ڳئے ہو تاں سر دا پرسہ ݙیو، جے کھڑ وی ڳئے ہو تاں سر دا پرسہ ݙیو۔ رو رو کے آہدے، او سلیمان جنازہ رکھ چھوڑو، میری غیرت ٻاہر۔ کرو سارے سر دا ماتم کرو۔ بابا دے پہلا ویݨ سݨا جیڑھے ماتم کر کے روندے ہو۔ رو رو کے آہدے، میکوں آہدے، بھاجی آکھا حسن۔